السلام عليڪم هينئر اسان هت ڪراچي ۾ موجود آهيون اسان سان گڏ هي شاعر آهي وفا صدام حسين ابو پوٽو ان سان گڏ آهيون جي وفا صدام حسين توهان ڇا چوڻ چاهيندو. مان هڪڙي توهان کي شاعري ٻڌائيندس. جي جي سائين ٻڌايو شاعري. پيار جي بازي هاري سين يار جي بازي هاري تين هاڻ ته زندگيء جي بازي به هاري ويٺا آهيون محبت جي بازي هاري سين. دلدار پيار جنهن سان ڪيوسين انهي جي بازي هاريسين هر چيز جي بازي هاريسين هر ادا جي بازي هاريسين جنهن سان پيار ڪيوسين انهي پيار جي بازي هاريسين اسان ان تي لک لٽايا پر اسان پنهنجي زندگيء جي بازي هاريسين پر هو اسان ڏي ڪڏهن نه ٿيو. اڇا ٻڌو ڀلا هي صدام صاحب توهان به ڪڏهن ڪنهن سان محبت عشق ڪيو هو؟ بس انهي عشق ڪيو ته انهي ڪري ته شاعري لکون پيا. پڙهون پيا انهيء ڪري جيڪو آهي سو توهان کي شاعري ٻڌايون پيا. بلا عشق ۾ توهان ڪامياب ٿيو نه؟ نه ڪامياب ڪونه ناڪام ٿيا آهيون. معنيٰ محبوب بيوفائي ڪري ويو. بيوفائي ڪري ويو. اڇا ٻيو توهان محبوبن جي باري ۾ ڇا چوڻ چاهيندو؟ بس هو بزدل هئا بس جيڪو آهي سو هارائي ويا هليا. اسان کان هٿ ڪڍي ڇڏيو جوانن جيڪي جوان هئا ۽ هنن کي وري ڪهڙا يار هوندا. نه پر هڪڙي ڳالهه ٻڌايو توهان کي جيڪي محبوب ڇڏي ويا آهن انهن جي لاء توهان جي دل ۾ جاڳهه آهي ڪانهي؟ آهي بلڪل آهي اڄ به آهن اسان جي دل ۾ هو اسان جي دل ۾ معنيٰ جيڪي آهن سي هو. معنيٰ توهان جي دل ۾ انهن جي لاء هميشه لاء دروازا کليا پيا آهن. کليا پيا آهن پر هو اسان کي لڳي ٿو ته معنيٰ سمجهه هنن جي هو اسان ڏي ڪڏهن به ڪونه. اڇا. معنيٰ توهان سان بي وفائي ڪري ويا. ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the يي نگاهين مست ڪي مستيان ڪسي بد نصيب پي ڊال the. اڇا ٻيو توهان ڇا چوڻ چاهيندو ٻيو توهان ڇا چوڻ چاهيندو محبوب جي باري ۾. محبوب جي باري ۾ بس ڇا چونداسين بس بي وفا ٿي ويا بس ڪڏهن به وفا نه ڪيون. ڪڏهن به سچا ڪونه ٿيا. ڀلا توهان جون ڪجهه يادگيريون انهن کي اينديون يا ڪونه اينديون؟ شايد ڪو اچن، باقي هيئن ته ڪونه اينديون يادگيريون. اڇا. ٻيو ٻيو توهان ڇا چوڻ چاهيندو؟ بس ٻيو هاڻ ڇا چوڻ چاهينداسين بس. ٻيو توهان ڪو اهڙو ڪو ڪلام ٻڌايو ڀلا عشق محبت جو سٺو ڪو ڪلام ٻڌايو مضمون جيڪي يادگيريون هجن ڪجهه. ڪلام توهان کي ٻڌايون ٿا هڪڙو اردو ۾ ڪلام پهريان چانهه.